السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ و مرچی منی دوستاں، من شمئے دیما یک قصہ پیش کناں۔ کتابی قصہ نہیں، قرآنی قصہ۔ قرآن اللہ سبحانہ و تعالی ذکر کتا کہ چے ڈولا اللہ سبحانہ و تعالی انسان چکاسی، آئی مال و دولت دنتے، آئی سیر کن، چکاسی تا آئی چاری۔ اے قصہ منی دوستاں اتکا سورت الکہف۔ سورت الکہف ءِ قصہ۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، واضرب لهم مثلا رجلين جعلنا لأحدهما جنتين من أعناب وحففناهما بنخل وجعلنا بينهما زرعا كلتا الجنتين آتت أكلها ولم تظلم منه شيئا وفجرنا خلالهما نهرا وكان له ثمر فقال لصاحبه وهو يحاوره أنا أكثر منك مالا وأعز نفرا۔ اللہ سبحانہ و تعالی مخاطبہ کنگے میں نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، پیش بکن اشانی واسطہ مثال ہما دوئیں مردمانی۔ اے قصہ پیسرگیں امتان توکا بیتا۔ اے یک واقعہ پیسرگیں امتان توکا بیتا۔ اللہ سبحانہ و تعالی مثال ڈولا آئی میں واسطہ پیش کنگے تاکہ ما اشیا چہ عبرت بزیریں قصہ ءَ۔ اللہ پرمانی گوشتا، ہما دوئیں مردانی کہ یکیا ما دو باگ دا، ہمیں دوئیں مردان چہ سنگت تا، ہمراہ تا، دوست تا، یکی اللہ دوئیناں چہ سیر کو۔ آئی دو باگ، اللہ سبحانہ و تعالی پرمانی دو باگ ما دا ہنگورے۔ آئی ءِ باگ ءِ چپ و چاگرد ءَ درو مچ اتاں۔ خیال بکن منی دوستاں، باگ ءَ مزنیں باگ ءَ، اللہ اگاں گوشگیں باگ بزاں، شما بزانے کہ چنچکیں باگ ای بینتے۔ توکا اللہ پرمائنی گوشتے ہنگوراں و چپ و چاگرد ءَ ای دوئیں باگانی مچاں۔ وجعلنا بینہما زرعا، و اشانی درمیان ءَ کشت و کشاری۔ خیال بکن منی دوستاں، چیا پیسرگیں و دننگا آ مردم اگاں زمیندارے، آ سیریں مردمے بزاں، انچو اگاں نہ من دوستا، ہما ٹیمبا اے بارے چنچو ہزار سالا پیسر ہبرے۔ اللہ دو اشیا مزنیں باگ دا، ہنگور باگ تاں، مچ مانتے، مچ ہستے اے دوئیں باگان توکا۔ کشت و کشار۔ اللہ پرمانی گوشتیں اے دوئیں باگانی شریں باگ شما زانے تکلیپی لوٹی، آپ لوٹی، اے تکلیپ نہ بیت آپ واسطہ۔ اللہ پرمائنی، وجعلنا بینہما نہرا۔ اللہ پرمائنی گوشتیں اے دوئیں باگانی درمیان یک جوے ما ای واسطہ جوڑ کتگ، آپ تتکا وت۔ بزاں آپ واسطہ اے دوئیں باگانی ہچ تکلیف نہ بیتا۔ وآتت أكلها فلم تظلم منه شيئا۔ اللہ پرمانی گوشتے ما اشیا ہنچو ثمرہ داتا اے دوئیں باگان توکا، ہمینچو ثمر مان کتا پہ سرجمی، ہچ کمی نہ بیتا ثمر اے دوئیں باگان توکا۔ ہما ڈول کہ مردم دل بگوشیت، اللہ ای دوئیں باگی مرد واسطہ ہمیں ڈولا کتگتا۔ چی کتی؟ اللہ شگری گے، اگاں اللہ نافرمان بیت۔ چی زانتی کہ ای اللہ منا داتگا نعمتاں چہ اللہ، باید ما اللہ شگرا بگراں؟ چہ اللہ چکاسیت۔ چی گوشتی؟ اولی چیز۔ تو وکان له ثمر، اشیا باز ثمرہ ہستا۔ لصاحبه وهو يحاوره، نی وتی سنگتا وتی ہمراہ ہبرا لگے۔ گوشتے، انا اکثر منك مالا واعز نفرا۔ وتی ہمراہ واسطہ گوشتی، گوشتے، منی مال چہ ترا گیشترا۔ و مردم بھی ہمیں ڈولا۔ من سجی مہلوک پجائے کاراں۔ ما ہچ جاگہ برواں منی کار نہ گٹی۔ منی دوستاں بچا اولی چیز چی بیت؟ تکبر کتی، تی ہمراہ۔ شما دوئیں دوست تے۔ بلے وہدے کہ مالدار بیت، اللہ سیر کو، اولی چیز تکبری کو۔ کئی سرا؟ وتی ہمراہ۔ گوشتے، منا مال ہستیں، منا اے دو مزنیں باگاں، ہم ڈولیں شان توکا نیبگ ہستیں، ثمرہ ہستیں، کشت و کشار ہستیں۔ و منا مردم ہمراہ، درو جاگہ منا پجائے کاراں۔ ودخل جنته وهو ظالم لنفسه۔ اللہ فرمانی گوشتے، پترت وتی باگانی توکا و ظلم کنوکی وتی سرا۔ قال ما اظن ان تبید هذه ابدا۔ اے مردا فرمائنت، گوشتے، من گمان نکناں کہ اے ختم باں۔ منی باغ، اے ثمر، اے ڈولیں کہ اللہ منا داتا، اے درچک، اے مچ، اشان توکا اے جوئیں تچگائیں، منی حیالاں اے ختم نبی و خلاص نباں، اے مال کہ منا ہستاں۔ ولئن رددت الی ربی لأجدن خیرا منها منقلبا۔ گوشتے اگاں قیامت بیت، بزاں نبی قیامت نیست۔ اگاں قیامت بی بی، اللہ اشان چی منا شتریں ہمودا بی دنتے۔ اولی چیز منی دوستان، کفر، تکبری کو وتی ہمراہ سرا۔ و دومی چیز کفری کو، چیا گوشتے نی اے ختم نہ باں۔ و قیامت نیست، اگاں قیامت بی بی، اللہ اشان چی منا شتریں ہمودا داں، چیا کہ دنیا اللہ منا شر کتا، گڑا آخرت بی شر کن۔ اے منی دوستاں، ثبوت نہیں آ مردم کہ اللہ آئی دنیا دنتے، آخرت بی بزاں دنتے، انا۔ منی دوستاں، ہنچو کہ شما زانے، گیشتر پیغمبر، گیشتر نیکیں و صالحیں مردم غریب بیتگاں۔ آیاں روچے سئے ٹیم بہ ورگ نہ رستا۔ اے کفر کنگائیں۔ گوشتے، اگاں ما اللہ کرا برواں، اللہ منا اے باغاں چی شتریں داں، اشاں چی بہتر داں۔ گڑا ہمے ہمراہ یا غریبیں ہمراہ یا چی گو واسطے اللہ سبحانہ و تعالی فرمائنی، وقال له صاحبه وهو يحاوره، أكفرت بالذي خلقك من تراب ثم من نطفة ثم سواك رجلا۔ گوشتے، چی بے منت ہے نی؟ ہمے غریبیں ہمراہ وتی سیریں ہمراہ یا گوشگائیں۔ گوشتے، چی تو بے منت بیتے نی؟ تو کفر کنگائے وتی رب سرا، وتی پروردگار ہمائی کہ ترا پیدا کتا چہ ہاکا و پدا چہ ترمپے آپا و پدا ترا سلامتی مردمی کتگی۔ نی مرچی تو ہمائی سرا تکبر کنگائے، ہمائی کہ ترا ای عزت داتا، ہمائی کہ ترا ای مال دولت داتگا، مرچی تو ہمائی سرا، ہمائی بے منت و ہمائی سرا تکبر کنگائے۔ لكنه الله ربي۔ گوشتے، لیکن اللہ منی پروردگار ہیں، ہمیں غریب گوشگائیں، غریبیں ہمراہ۔ گوشتے، اللہ منی پروردگار ہیں، ولا أشرك بربي أحدا، ما وتی ربا گوں کس شریدار نہ کناں۔ ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله، إن ترني أنا أقل منك مالا وولدا فعسى ربي أن يؤتيني خيرا من جنتك ويرسل عليها حسبانا من السماء فتصبح صعيدا زلقا أو يصبح ماؤها غورا فلن تستطيع له طلبا۔ گوشتے، تو چی اگاں داخل بہ بیتینے، باید، تئی باید ہمشی تو وہدی کہ وتی باگاں داخل بہ بیتینے، تو بگوشتے، اے درو چہ طرف ربایاں، اے درو چہ طرف اللہ سبحانہ و تعالی پروردگار ہمائی منا داتگاں، ہرچی ہما لوٹیتیں بیتیں۔ تو گوشے تو گمان کنے کہ تئی اے باگ نہ رواں، تئی اے مال نہ رواں، ہرچی کہ اللہ بلوٹی ہما چیز بی۔ و تو منا گوشگائے کہ من ترا چی مال کمتراں، غریبیاں، و منی چک بھی ترا کمتراں، منا تئی ڈولیں مردم نیستیں، من گمان کناں و اللہ دعا کناں کہ منا شتریں چیز داں چہ تئی باگاں چی۔ و دیم دنتیں تئی باگ سرا، باگانی سرا دوئیں یک عذابی چہ آسمانا، آ میدانی بیتیں، یک میدانی بی، لچ و ہاک میدانی بی۔ اے ثمر بزاں درو رونتیں، اے مچ درو رواں، اے نیبگ درو رواں، آپ درو رونتیں۔ گڑا میدانی ہشکیں بی، آئی توکا گڑا ہچ ثمر و باگ تو گڑا نگندے۔ أو يصبح ماؤها غورا۔ گوشتے، یا کہ اللہ عذاب آئی سرا نازل بی، اے آپ ہشک تری۔ ہمیں آپا تو جوا کہ گندگائے، اے آپ ہشک تری تو پدا آپا آرت نہ کنے۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، وأحيط بثمره فأصبح يقلب كفيه على ما أنفق فيها وهي خاوية على عروشها ويقول يا ليتني لم أشرك بربي أحدا۔ اللہ فرمائنیت، گوشتے، چپ و چاگرد گیرا کنگ بیتاں اشی دوئیں باگ، بزاں اللہ عذابی را دا اشی دوئیں باگانی سرا۔ نی لگے وتی دوئیں دستاں چو کنگا۔ چیا درو مال وتی ہرچی کتگ اتاں ہمے باگانی سرا۔ باگ ہلاس بیتاں، ختم بیتاں، ثمر درو شتاں۔ اللہ فرمائنیت، گوشتے، اے دوئیں باگ چو لمب اتاں، ہشکیں کنٹ اتاں۔ یکیں شپا اللہ سبحانہ و تعالی وتی عذاب نازل کو اے دوئیں باگانی سرا۔ چی واسطہ؟ اللہ سبحانہ و تعالی شگرے نگے، نی لگے صحبہ وتی دستاں چو لیٹے نگا، گوشتے، ما درو وتی مال ہمے دوئیں باگانی سرا داتاں، درو شتاں۔ گوشتے، کاش من کو اللہ کس شریدار مکتیں۔ بزاں ما اللہ ناشگر مبیتیناں۔ ما اللہ سرا کفر مہ کتیں، درو منی دولت شتاں، درو منی مال شتاں، درو منی ہستی شتاں، ہچ پش نہ کپت پہ منا۔ ولم تكن له فئة ينصرونه من دون الله۔ و نیست تی کسی کہ آئی بہ بچارینی چہ اللہ سبحانہ و تعالی عذابا۔ وما كان منتصرا، و نہ کہ آئی وتی بیر گپت کو۔ منی دوستاں بچارے، اللہ سبحانہ و تعالی چی ڈولا مئے واسطے یک مثالی داتا، حقیقتیں قصہ پیسریگیں امتاں توکا بیتا۔ ای مردا وہدی کہ اللہ سبحانہ و تعالی مال و دولت داتگا، دو مزنی باغ داتگی تے، آپی داتگا، اللہ شگری نگے۔ ہمے ڈولا منی دوستاں، انسان اللہ سبحانہ و تعالی چکاسیت، آئی امتحان گریت، آئی اختبار گریت۔ وہدی کہ مال دولتاں دنت، چاری منی شگرا گی اگہ اناں۔ اے مال دولتاں کہ ما آئی دئیگے آں، اے مال دولتاں چی چیزے توکا ہرچ کاں؟ ہما جاگہ ہرچ کاں کہ من راضیگ بباں یا کہ گناہانی توکا ہرچ کاں؟